الدرس الثاني حروف الهجاء المركبات. ألف لام ألف لام ألف با ألف لام ألف لام لام ألف لام ها لام ألف با لام با قاف كاف قاف با قاف با قاف ألف قاف ألف با قاف تا تا قاف سا با تا سا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یا سین نون سین تا سین سا سین سا جیم تا ها نون ها یا ها با جیم یا میم با میم نون میم تا میم سا میم با یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا سا لام نون با نون با نون نون تا یا نون یا تا نون سا سا نون جیم ها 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 سا ها با جیم تا تا ها تا یا جیم با ها تا ها با تا یا ها تا ها نون تا ها یا ها با ها الف با ها میم دال زال جیم دال ها زال را زا جیم را ها زا را زا یا را تا زا سین شین سین لام شین لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد الف ظا الف عين غين همزة عين زا غين را
صاد عين ضاد عين با عين دال تا عين زال همزة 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 فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام या फा मीम मीम हा मीम लाम मीम ता मीम